السلام علیکم، چہ آر ایف آئی ڈیجیٹل نیوز ءَ من رحمان آزگ۔ مرچی پنچشنبے ءِ روچ 25 جولائی ءَ درستاں چہ پیسر سرحال۔ سرکار ءَ فیول ایڈجسٹمنٹ ءِ بہانہ جوڑ کتگ ءُ لین ءِ نیاداں گیش گیشی ءِ اشارہ داتگ۔ نیشنل الیکٹرک ریگولیٹری اتھارٹی 31 جولائی ءَ درخواست ءَ گوشداری۔ مزن وزیر ءَ پیٹرولیم مصنوعات ءِ نیادانی مقرر کنگ ءِ سرکاری واک ءُ اختیار ہلاس کنگ ءِ پرمان داتگ۔ آئل مارکیٹنگ کمپنی بہر بار ءِ سرا پیٹرولیم مصنوعات ءِ نیاداں بندگ ءِ واک دئیگ بیت۔ I am F حکام ءِ نیمگ ءَ گوشگ بوتگ کہ ٹیکس ٹارگٹانی جاورحال دلجمیں نیاں، اگاں شرط سرجم کنگ نہ بوتاں گڑا منی بجٹ آرگ کپی۔ پاکستان ءُ ترکمانستان ءِ نیام ءَ دو نیمگی بیپار، زرکاری، توانائی ءِ کمک، رابطہ ءُ مہلوکی رابطہاں دیمروی دئیگ ءِ سرا تپاکی بوتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءِ پریس بریفنگ۔ غزہ ءَ نصیرات کیمپ ءِ سرا بمباری، لاپوری زالبولے چارمی طبقہ چہ کپتگ ءُ شہید بوتگ، چک معجزانہ محفوظ بوتگ۔ ایلون مسک ءِ سیٹلائٹ انٹرنیٹ سروس ءَ غزہ ءِ فیلڈ اسپتال انٹرنیٹ سروس داتگ۔ دنیا ءِ فوجی معاملات ءِ سرا نگاہ ایر کنوکیں ادارہ اسٹاک ہوم انٹرنیشنل پیس ریسرچ انسٹیٹیوٹ ءِ رپورٹ ءِ ردا ہندوستان دنیا ءِ 75 ارب ڈالر ءِ دفاعی بجٹ ءَ گوں چارمی نمبر ءِ سرا اتکگ۔ ہندوستان ءِ جنگی جنون دمگ ءِ واستہ سک باز ہترناک آں، ترک سرکار ءَ تحفظات ءِ درشانی کتگ۔ پیرس اولمپکس 2024 ءِ مقابلہ بنگیج بوتگاں۔ ایونٹ ءِ افتتاحی مراگش باندا پیرس ءَ برجم دارگ بیت۔ نوں سرجمیں حالاں دلگوش کنیں۔ سرکار ءِ نیمگ ءَ چہ لین ءِ نیاداں انگت گیشی ءِ گمان ایں۔ گیشی ماہینی فیول ایڈجسٹمنٹ ءِ مد ءَ کنگ بیت۔ لین ءِ نیاداں یک ماہ ءِ واستہ 2 کلدار 63 پیسہ ءَ داں 1 یونٹ ءَ گیشی ءِ گمان ایں۔ سینٹرل پاور پرچیزنگ ایجنسی ءِ نیمگ ءَ چہ نیپرا لین ءِ نیاداں گیشی ءِ درخواست داتگ۔ اے گیشی ماہانہ فیول کاسٹ ایڈجسٹمنٹ ءِ مد ءَ لوٹگ بوتگ۔ نیشنل الیکٹرک ریگولیٹری اتھارٹی ءِ درخواست 31 جولائی ءَ چارگ بیت۔ منظوری ءِ دروشم ءَ لین ءِ نیاداں گیشی ءِ نوٹیفکیشن شنگ کنگ بیت۔ مزن وزیر ءَ پیٹرولیم مصنوعات ءِ نیادانی مقرر کنگ ءِ واستہ سرکاری واک ءُ اختیار ہلاس کنگ ءِ پرمان داتگ۔ مزن وزیر ءِ پرمان ءِ پدا پیٹرولیم ءِ وزیر ءَ ہاسیں دیوانے لوٹائینتگ۔ آئل مارکیٹنگ کمپنی بہر بار ءِ سرا پیٹرولیم مصنوعات ءِ نیادانی بندگ ءِ واک ءُ اختیار دئیگ بیت۔ پیٹرولیم مصنوعات ءِ نیاداں ڈی ریگولیٹ کنگ ءِ آسری فریم ورک مزن وزیر ءَ پیش کنگ بیت۔ وہدے کہ پیٹرولیم ڈیلرز ءَ آئل مارکیٹنگ کمپنی نیادانی بندگ ءِ واک ءُ اختیار دئیگ ءِ بابت ءَ ایراد گپتگ ءُ تچک ءَ واک ءُ اختیار ءِ دئیگ ءَ چہ ناجائز منافع خوری ءِ ترس ہم پدر کتگ۔ I am F حکام ءِ نیمگ ءَ چہ گوشگ بوتگ کہ ٹیکس ٹارگٹانی جاورحال دلجمیں نیاں، اگاں شرط سرجم کنگ نہ بوتاں گڑا منی بجٹ آرگ بیت۔ پاکستان سرکار چوشیں گامگیجے مزوری کہ چریشی ءَ چہ بجٹ ٹارگٹس اثرمند بہ باں۔ زرعی ٹیکس ءِ ٹارگٹ ءُ نوکیں ٹیکس اسٹرکچر ءِ ٹہینگ ءِ واستہ صوبہ ءُ بنجاہ ءِ تعاون اژدری بہ بیت۔ پی آئی اے ءُ لین ءِ بار ءُ بانگ کنوکیں کمپنیانی نجکاری ءِ بابت ءَ فیصلہ نوکیں I am F programme ءِ ردا کنگ بیت۔ آئی پی پیز ءَ گوں کتگیں کولبنداں چہ اقتصادی مشکل ودی بوہگ ءَ ایں۔ ہمک پڑ ٹیکس ءِ گہتری ءِ واستہ وتی کرد ءَ پیلو بہ کن۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ پاکستان ءُ ترکمانستان ءِ نیام ءَ دو نیمگی بیپار، زرکاری، توانائی ءِ کمک، رابطہ ءُ مہلوکی رابطہاں دیمروی دئیگ ءِ سرا تپاکی بوتگ۔ ہفتگی بریفنگ ءَ دری کارانی کارگس ءِ ربالکار ءَ گوشتگ کہ ترکمانستان ءِ دری کارانی وزیر راشد میردوف ءَ پاکستان ءِ تر ءُ تاب کتگ۔ تر ءُ تاب ءِ نیام ءَ آئی ءَ صدر مملکت آصف علی زرداری ءُ مزن وزیر شہباز شریف ءَ گوں گند ءُ نند کتگ۔ راشد میردوف ءَ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوں ہم تفصیلی گپ ءُ تران کتگ۔ ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ گند ءُ نند ءِ نیام ءَ ٹاپی پائپ لائن ءُ ٹی اے پی لین ٹرانسمیشن ءَ ہوار ہاسیں کنیکٹیویٹی منصوبہانی سرا ہم ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ ایشی ءَ ابید افغانستان ءُ مقبوضہ جموں کشمیر ءِ جاورحال ءَ ہوار دمگ ءُ میان استمانی پیشرفت ءِ سرا ہم ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ ماڑی پیٹرولیم کمپنی ءَ غازیج ءَ گیس ءِ امبارانی چار ءُ ٹپاس سوبمندی ءَ گوں سرجم کتگ۔ غازیج ملک ءِ توانائی ءُ خوراک ءِ ضرورتاں سرجم کنگ ءَ ہاسیں کرد پیلو کنت۔ ماڑی پٹرولیم ءِ حکام ءَ گوشتگ کہ بنداتی چار ءُ ٹپاس ءِ آسر دلجم اَنت ءُ باندات ءَ پاکستان ءِ توانائی ءُ خوراک ءِ ضرورتاں سرجم کنگ ءَ ہاسیں کرد پیلو کن ایں۔ ماڑی پٹرولیم ءِ ٹیم ءَ تیزی ءَ چہ جائزہ سرجم کنگ ءِ عمل ءَ چار ایکسپلوریشن ویلز ءِ ڈرلنگ کتگ۔ اے چاریں چات سوئی northern gas pipe line limited ءِ نیٹ ورک ءَ گوں ہمگرنچ اَنت کہ اے ایکسٹینڈڈ ویل ٹیسٹنگ پروگرام ءِ ردا کساس 30 M M C F D F gas دئیگ ءَ اَنت۔ دنیا ءِ فوجی معاملاتانی سرا نگاہ ایر کنوکیں ادارہ اسٹاک ہوم انٹرنیشنل پیس ریسرچ انسٹیٹیوٹ ءِ رپورٹ ءِ ردا ہندوستان دنیا ءِ 75 ارب ڈالر ءِ دفاعی بجٹ ءَ گوں چارمی نمبر ءَ اتکگ۔ ہندوستان ءِ پارلیمان ءَ 48 لکھ کروڑ کلدار ءِ بجٹ پیش کنگ بوتگ کہ ایشی ءِ تہا درستاں چہ گیش 6 لکھ 22 ہزار کروڑ کلدار دفاع ءِ پڑ ءِ واستہ ایر کنگ بوتگ کہ اے سرجمیں بجٹ ءِ کساس 13 درسد جوڑ بیت۔ ہندوستان ءِ 75 ارب ڈالر ءِ دفاعی بجٹ پاکستان ءُ چین چارگ ءَ جوڑ کنگ بوتگ۔ اے پاکستان ءِ مقابلہ ءَ کساس 10 سر گیش اَنت، وہدے کہ ہندوستان ءِ مقابلہ ءَ چین ءَ 2024 ءَ دفاع ءِ واستہ 230 ارب ڈالر ءَ گیش زر ایر کتگ۔ ترک سرکار ءَ گوشتگ کہ ہندوستان دنیا ءِ سلاہانی درستاں چہ مزنیں درآمد کنوکاں چہ یکے ءُ اے گپ دمگ ءِ واستہ سک باز ہترناک اِنت، ہمے واستہ ما ہندوستان ءِ فوجی سامان ءُ ازباب ءِ برآمدات ءِ سرا مزنیں بندشے جتگ۔ شام ءِ صدر بشار الاسد ءَ روسی صدر پیوٹن ءَ گوں گند ءُ نند کتگ۔ مشرق وسطی ءِ جاورحال ءُ یوکرین جنگ ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کتگ۔ شامی صدر بشار الاسد ءَ کریملن ءَ روسی ہمکار ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ مشرق وسطی ءِ جاورحال ءُ یوکرین جنگ ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ روسی صدر ءَ گوشتگ کہ شام ءِ استحکام ءُ دیمروی ءِ واستہ کرد پیلو کنیں۔ شامی سرکار ءِ ہلاپ ءَ بغاوت لپاشگ ءَ کمک ءَ برجاہ داریں۔ روس مشرق وسطی ءِ امن ءُ استحکام ءِ واستہ درائیں فریقانی نیام ءَ مصالحتی کرد ءَ ادا کنگ ءَ تیار ایں۔ وہدے کہ شامی صدر ءَ گوشتگ کہ روس ءِ کمک ءِ منت وار ایں، انتہا پسندی ءِ ہلاپ ءَ ہواری ءَ کار کنیں۔ چین ءُ یوکرین ءِ دری کارانی وزیرانی نیام ءَ گوانگژو ءَ گند ءُ نند بوتگ۔ یوکرین ءِ دری کارانی وزیر ءَ گوشتگ کہ گوں روس ءَ گپ ءُ تران ءَ برجاہ دارگ ءَ واہگدار ایں۔ چین ءِ دری کارانی وزیر ءَ روس ءُ یوکرین ءَ چہ لوٹ کتگ کہ دوئیں ملک وتی سیادیاں گہتر جوڑ کنگ ءِ کوشست بہ کناں۔ چین ءُ یوکرین دوست ملکاں، ما یک دہک ءَ چہ گیشیں مدت ءَ چہ اسٹریٹجک اتحادی ایں۔ اے درگت ءَ یوکرینی دری کارانی وزیر ءَ گوشتگ کہ ایمنی مول ءُ مرادانی واستہ ما روس ءَ گوں گپ ءُ تران ءَ برجاہ دارگ لوٹیں۔ جہانی ایمنی ءِ برجاہ داری ءَ چین ءِ کرد مثبت ءُ مخلصانہ ایں۔ دوئیں ملکانی نیام ءَ اقتصادیات، بیپاری ءَ ہوار بازیں پڑاں تعاون ءُ دیمروی دیگ اژدری ایں۔ روس ءِ یوکرین جنگ ءِ بندات ءَ پد اے یوکرینی دری کارانی وزیر ءِ چین ءِ اولی تر ءُ تاب ایں۔ روس ءِ روکپتی زرباری دمگ ءَ فوجی ہیلی کاپٹرے کپتگ ءُ تباہ بوتگ۔ ویل ءَ دو پائلٹ بیران بوتگ۔ ایم آئی 28 ہیلی کاپٹر روس ءِ یک ویرانگے ءَ کپتگ۔ روسی سرکاری ہال رسانکی ایجنسی ءَ گوشتگ کہ ہیلی کاپٹر کالوگا ءِ دمگ ءَ کپتگ ءُ تباہ بوتگ۔ روس ءِ دیمپانیں وزارت ءَ ہیلی کاپٹر ویل ءَ دو پائلٹانی بیرانی ءِ تصدیق کتگ۔ ہیلی کاپٹر تکنیکی ہرابی ءِ سبب ءَ ویل ءِ آماچ بوتگ۔ زانگ بہ بیت کہ گوستگیں روچ ءَ ہم نیپال ءَ مسافر بالی گرابے کپتگ ءُ تباہ بوتگ۔ ویل ءَ 18 مردم بیران بوتگ، وہدے کہ پائلٹ رکینگ بوتگ۔ موریتانیا ءِ تیاب دپ ءَ درانڈیہانی بوجیگ زیرآپ بوگ ءِ ویل ءَ 25 مردم بیران ءُ 195 بیگواہ بوتگ۔ بوجیگ ءَ 300 ءَ گیش درانڈیہ سوار بوتگ اَنت۔ انٹرنیشنل آرگنائزیشن فار مائیگریشن ءَ گوشتگ کہ افریقی درانڈیہ روکپتی افریقہ ءِ تیاب دپ ءَ چہ کینری جزائر ءَ داں روگ ءِ کوشست ءَ بوتگ اَنت۔ بوجیگ ءَ 300 ءَ گیش مسافر سوار بوتگ اَنت۔ اے افریقی ملک گیمبیا ءَ چہ روانگ بوتگ اتاں۔ بوجیگ ہپت روچ ءَ زر ءَ گوازینگ ءَ پد ویل ءِ آماچ بوتگ۔ ویل ءَ 195 ءَ گیش مسافر بیگواہ، وہدے کہ 120 مردم رکینگ بوتگ۔ دومی نیمگ ءَ منیلا ءِ نزیک ءَ تیاب ءَ تیل بروکیں آپی گرابے زیرآپ بوتگ۔ گراب 14 لکھ لیٹر تیل برگ ءَ بوتگ۔ 16 کارمند رکینگ بوتگ اَنت ءُ یکے ءِ شوہاز برجاہ ایں۔ اودا تائیوان ءِ زرباری تیاب دپ ءَ ہم یک کارگو آپی گرابے زیرآپ بوتگ ءُ نو کارمند بیگواہ اَنت۔ پیرس اولمپکس 2024 ءِ مقابلہ بنگیج بوتگ اَنت۔ ایونٹ ءِ افتتاحی مراگش باندا پیرس ءَ بیت۔ اولمپکس لیبانی افتتاحی مراگش پیرس ءِ بنجاہی دمگ دریائے سین ءِ سرا برجم دارگ بیت کہ ایشی ءِ تہا بازیں ملکانی ڈل بوجیگانی سرا سوار بنت ءُ دریائے سین ءَ پریڈ کناں۔ 100 بوجیگ کساس 10,000 ایتھلیٹس ءَ گوں پیرس ءِ نامی ئیں ہند ءُ دمگانی کش ءُ گورا چہ گوزیت ءُ 3000 ءَ گیش ازمکار وتی ازمی جوہراں پیش داراں۔ پیرس اولمپکس 2024 ءِ فٹبال مقابلہاں ارجنٹینا ءُ مراکش ءِ میچ 2-2 گول ءَ برابر بوتگ، وہدے کہ اسپین ءَ ازبکستان 2-1 ءَ چہ پروش داتگ۔ ایونٹ ءِ رگبی سیونز مقابلہاں آسٹریلیا، ارجنٹینا، فجی، آئرلینڈ ءُ نیوزی لینڈ سوبمند بوتگ اَنت۔ اش اَت انوگیں ہال۔ پہ گیشیں ہالانی واستہ بچارے RFI digital news ءَ۔ نوں منا رحمان آزگ ءَ گوں نیوز ٹیم ءِ ہمراہی ءَ رضا بدئیت۔ اللہ ءِ میار۔